السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابا جی، ٻیا خیر ہے؟ الحمدللہ، دعائیں ہن لکھ لائق، قرب مولا دے۔ بابا جی، کہیں کوں کہیں دا منہ بھی کہیں نہیں بھاندا۔ ہک تساں ہو جتھاں اساں کوں آ تے نا، ساݙے دل کوں قرار ملدا ہے، ساݙے دل کوں سکون ملدا ہے۔ بابا سئیں، ہک تساں ہی ہو ساݙا سہارا، ٻیا اتھاں ساݙا کوݨ ہے؟ بیٹا، سہارا ساݙا کائنی، سہارا ہک اوں واحد ذات دا ہے، جیڑھی کریم ہے۔ سہارا ہوندا، اساں تاں ہوندے ہک مہرے ہیں، ساکوں کیا اوقات ہے؟ بابا جی، ولا کوئی سݨواؤ، ساݙے دل کوں سکون آوے، ݙو پل دا قرار آوے۔ ہاں، توفیق بیٹا، سگریٹ اینکوں پلا، اینکوں پریشانی ایندی دور تھیوے۔ جی بابا۔ ولا اینکوں کجھ سݨواؤں۔ آیا ٻیٹھے دا وا خاطرداری تے آپ کوں کرݨی ہے نا۔ جی بابا۔ ولا سݨیں فقیرا۔ جی ہاں۔ عاشق نے آکھیا ہے، جݙوں لڳدی حسن دی گولی ہے۔ واہ۔ جݙوں لڳدی حسن دی گولی اے، آندی خیر نی مرہم پٹیاں توں۔ واہ۔ ونڄ عقل کٻاڑیں وکدا ہے، کھڑ کوئی نی پچھدا ہٹیاں توں۔ واہ۔ جے پچھدئیں درد جدائی والے، پچھ ہجر دے پھٹیاں سٹیاں توں۔ واہ۔ دلچسپ او مرغا بانگ ݙیندے، جیڑھا بچدے باز دے جھٹیاں توں۔ واہ بابا سئیں، کیا تساں شاعری ماری۔ ہٹکیا ہم دل کملی کوں، پردیس دے وچ نہ پھس جندڑی۔ پردیس دے وچ ہن ڳائڑ وݙے، ہے دیس دے وچ ݙاڈھی چس جندڑی۔ واہ۔ پردیس دے وچ جیڑھا پھس ویندے، پچھے کوئی نی چلدا وس جندڑی۔ واہ۔ غلام فرید آ پچھے آپ اکھیسیں، ساݙی عشق کنوں ہے بس جندڑی۔ واہ بابا سئیں واہ۔ بابا سئیں، صفا دل خوش کر ݙتا۔ دل آکھے بے حد رقص کروں، اکھیں آکھے ہنج بھائیوال ہووے۔ واہ۔ رڳ رڳ پئی یار دا ورد کرے، لوں لوں وچ شوق کمال ہووے۔ واہ۔ بھانویں دار ملے یا سیج سہوں، ہر حال سڄݨ دی بھال ہووے۔ کھڑی سبقت موت وی رقص کرے، دم مست قلندر لال ہووے۔ واہ بابا سئیں واہ۔ انشاءاللہ پتر تساں پریشان نہ تھیوو، دنیا داری ہے جیڑھی چلدی رہسے، ایندے وچ گھبراوݨ والی کوئی لوڑ کونی۔ جے تساں پریشان تھیسو، دنیا تہاکوں ولا ہٹکیسی۔ بابا سئیں صفا، اللہ تساں کوں آباد کرے، تساں دل خوش کر ݙتا ہے۔ آمین، آمین۔ بابا سئیں، تساں ایہو جتھاں اساں آ تے نا، اساں آپ کوں یہ خالی سمجھیندے ہوں۔ بابا سئیں، اللہ تساں کوں آباد کریسی، اساں کوں اجازت۔ اللہ تہاکوں خوش رکھیسی بیٹا، پریشان نہ تھیا کرو۔ اللہ اللہ دی دعا۔ اللہ اللہ تہاکوں خوش رکھیسی۔ توفیق خان سائیں۔ جی بابا۔ اے دنیا دے بندے جیکے ہٹکے آندن آپ کنے، بابا سائیں۔ انہاں کوں سہارا ݙتا کرو۔ جی، جی بابا۔